ڳوٺ ۾ اعلان ڪرايا. ته توهان پوري ملڪيت غريبن ۾ ٿا ورهايو. اڙي مان چريو ٿيو آهيان، منهنجو دماغ خراب ٿيو آهي جو ڏاندارين سان ميڙيل ملڪيت ورهايان. بابا تون وڃي ڳوٺ ۾ پڙهو گهماء، سمجهي؟ نه سمجهي؟ ڇا سمجهي؟ 200 ديڳيون خيرات جون لائيندو. اڙي بابو گذاري ويو، پنج ڪلو چانورن وارو ديڳڙو به ڪونه لاٿم ته هن مهل وري 200 ديڳيون ڪهڙي خوشيء ۾ خيرات ڪندس؟ بابا تون دهلاري وٺي پڙهو ڏيارا، سمجهي؟ نه سمجهي؟ ڇا سمجهي؟ ته ڀلا توهان هن جهان مان لاڏاڻو ڪري ٿا وڃو؟ پٽ، جيڪڏهن مون لاڏاڻو ڪيو نه ته مون سان گڏ اهي مرندا جيڪي منهنجا ڪلهي ڪانڌي ٿيندا، سمجهي؟ نه سمجهي؟ ڇا سمجهي؟ هڪ لاش ڳرو، ٻيو مقام پري. وڏيرا، مان توهان جو جنازو مقام تائين کڻائي ڇو ٿو وڃان؟ هيڏي ساري اوطاق آ، ڪنهن ڪنڊ ۾ دفن ڪرائي، وڏي مزار ٺهرائي، ان جي مٿان مزاور ٿي ويهي رهندس. ها! اڙي ڪير منهنجي مٿان باسون باسيندو ۽ ديڳيون لاهيندو؟ وڏيرا، مڃان ٿو، جيڪي ڳوٺارا هن وٽ توکي سڃاڻن ٿا. اهي توهان جي مرڻ کان پوء رپئي واري اگربتي به ڪونه ٻاريندا توهان جي مٿئون. منهنجو ضروري اعلان ٻڌو. معصوم جو هيانء ٿا ڦاڙيو. تنهنجي هانء ۾ ڪهڙو ڦوڪڻو رکيل آ جو ڦاٽي پوندو. اهڙيون رڙيون گڏجي ڪندؤ ته منهنجو ته هيانء ڦاٽندو نه. مان آهيان ئي ٻوهاريء جو تيلو. تون اعلان ٻڌاء نه ته وري ڇا ٿيو آ؟ ها غور سان اعلان ٻڌو. مون وارو وڏيرو ڳوٺ جي دوري تي نڪتل آ. جي ڪم ڪار هجيس ته پوء نڪري نه، هروڀرو جو نڪرندو ته دل جو دورو پئجي وڃيس ته پوء ان ۾ ڳوٺ وارن جو ڏوهه آ. هروڀرو دورو ڪونه ٿو ڪري، منهنجو مطلب هروڀرو نالو اٿس، ڳوٺ جو دورو ٿو ڪرائي. ها ته پوء ائين چئو نه، هروڀرو ولد خامخا سڄي ڳوٺ جي دوري تي نڪرندو. ان ڪري ڳوٺ جون سڀ گهٽيون صاف هجڻ گهرجن نه ته. نه ته ريس پاڻ صاف ڪندو. ڪنهن ڳالهايو؟ ڪنهن ڳالهايو؟ ان کي ڳولي ٻاهر ڪڍو، 17 ڪوڙا لڳندس. ٺهيو ٺهيو، مون کي اڳئين چونڪ تي به اهو ئي ساڳيو اعلان ڪرڻو آ. جنهن جي به در تي گند هوندو نه، اهو گند ان جي وات سان کڻايو ويندو. اعلان ختم. سوگرا، آيو سي ڏنگا، سروء کي سوڙهو ڪري وڌو. هاڻي ائين ڪيو هلو، ڳوٺ جي پنهنجي پنهنجي گهٽين جون صفايون پاڻ ڪيو، نه ته وڏيري هروڀرو جي خبر اٿو نه، هروڀرو واٽ سان ڪنو کڻائي بيعزتي ٿي پوندي نه. اڙي هلو پاڻ به پنهنجي گهٽي صاف ڪريون نه ته وڏ جو هرو ڀرو کان مٿو کائي ويندو. هلو هلو. ادا ابتا جي ادا سبتا هي ته سڀ هليا ويا پوء اسان به هلون نه پنهنجي حصي جي گهٽي صاف ڪيون نه ته اهو گند اسان کي وات ۾ وجهندو هروڀرو. بس پوء اٿ نه پوء هروڀرو تي ويهي ڇا ٿو ڪرين. اڄ. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.